نہیں، تیریاں لتاں کائنی، کھڑ میں آپ چینا، تیریاں لتاں کائنی ایمان نال۔ اللہ دی قسم تیریاں کائنی، تیرے میں خالی میسج۔ بالکل، ہستی دا نام مفتی ثمر عباس عطاری صاحب، تقریباً کافی سارے دوست۔ ݙتے میں درزی کوں کپڑے، میں اونکوں آکھیا جلدی جلدی سی ݙے، جلدی جلدی ݙے، اساں ول ٹور تے وینے ہیں، لیکن انہیں ٹائم ݙے ݙتے 3 ݙینہاں دا۔ 3 ݙینہہ ہݨ اساں گھر کھڑسوں، تاں نہ تاں اساں کل پرسوں اگر ݙے ݙیوے تاں ول تاں نکل ونڄوں۔ چلو کوئی ڳالھ نہیں، ول اساں ایویں حالی انتظار کر گھنے ہیں۔ تاں اڄ دی ویڈیو کریندے پئے ہیں سٹارٹ ہک نویں حوالے نال، کیونکہ اساں ویندے پئے ہیں اڄ شادی تے۔ شادی تے کتھاں ویندے پئے ہیں، میں تہاکوں ݙکھاواں تیاری شیاری۔ روزی شروزی اساں کیتی ہے پا، بالکل تیار شیار تھی ڳئے۔ ویندے پئے ہیں اڄ چٹے بھرا ہوراں دے پاسے شادی تے۔ اتھاں نال ہی اپݨے خورشید بھرا ہوراں دے پاسے شادی، اتھاں شادی اٹینڈ کرینے ہیں۔ گݙی شݙی اپݨی بالکل تیار کھڑی ہے۔ جلدے ہݨ سب فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نواں ولاگ کرینے سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں ہن مرحاس ولاگ تے، جلدی نال مرحاس ولاگ کوں مار چا سبسکرائب، لائک، شیئر، ول کرینے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ اے سئیں اپݨی گݙی کھڑی ہے۔ گݙی دا لاک شاک کیتی ڳیا سے، کیونکہ گھر دے ٻاہروں کھڑی ہے سے۔ اڄ کل حالات تہاکوں پتہ ہے بالکل خراب ہن۔ رات میݙا ہک دوست ݙسیندا پیا ہئی کہ لودھراں چ واپس آندا پیا ہئی تے اوکوں ڈکیت پئے ڳئے رستے چ۔ تے ایں واسطے میں وی گݙی ٻاہروں کھڑائی ہے، گھر دے اندر نہیں گھن ڳیا، بے وقوفی کیتی، بہرحال اندر کھڑا واں، لیکن ول لاک شاک دا لئی ڳیاں۔ چلو بہرحال تساں وی خیال کیتا کرو، اپݨی سواریاں اندر کھڑایا کرو، تے اگر ٻاہروں کھڑیندے وے تے لاک شاک اوندے تے لا تے ول ڳیا گھر۔ تے باقی ہݨ جلدے پئے ہیں سدھا دکان تے، دکان تے بھائی وݙا ٻیٹھے اڄ۔ تے ول ایندے بعد جلدے ہیں سدھے شادی دے اُتے۔ حالی تک وی مرحاس ولاگ کوں سبسکرائب، لائک، شیئر نہیں کیتا، ول انہاں دی مرضی ہے، جلدی نال مرحاس ولاگ کوں مار ݙیو لائک، شیئر، سبسکرائب کرو تے سب چینل مرحاس ولاگ کوں۔ انشاءاللہ اساں مزے مزے تے ویڈیو کر کے تے گھن آسوں۔ اے بچہ سئیں جناب ویندا پئے، چاچا عبدالرشید دا بچہ مسجد پڑھݨ ویندا پئے، حافظ ویندا پئے سامݨے۔ کافی سفر کرݨ دے بعد پہنچا اپݨی دکان تے۔ دکان تے ماشاءاللہ رش لڳیا پئے، لڳدے حاجی عدنان صاحب اڳے آئے ٻیٹھے ہن، سارے چھوہر شوہر کٹھے ہن۔ انہاں کولوں گھننا اجازت، وینا سدھا شادی دے اُتے۔ اس دکان دے اُتے انہاں دی چلدی پئی ڈسکس شادی دی حالی۔ ایندے بعد دوستو اساں پہنچے ہیں گھوٹ صاحب دے کول۔ اتھاں بھائی جان ہوری مالاں پویندے پئن، ماشاءاللہ سامݨے گھوٹ ہوری چمکے کھڑن، خورشید بھرا ودے۔ تے سارے اساں پہنچ آئے ہیں سارے شادی دے اُتے۔ تے سامݨے گھوٹ صاحب نال تشریف گھدی کھڑن مولانا صاحب ݙوہیں۔ ایندے بعد ول آ وینے، روٹی دا انتظام تھیندا پئے، اتھاں ساکوں ٻلھا ݙیندے ہک سائیڈ دے اُتے۔ خورشید بھرا علیحدہ پردے دا نظام کیتی کھڑا ہئی، جیڑھا علاوہ ایندے۔ الحمدللہ جی، شادی توں ہو کے آ ڳئے ہیں واپس اپݨی دکان اُتے۔ ماشاءاللہ ٻہوں سوہݨی شادی، اور خورشید بھرا دی ٻہوں ٻہوں مہربانی کہ انہاں ساکوں انوائٹ کیتا ہئی، ول ٻہوں سیوا کیتی ہے۔ ماشاءاللہ سئیں سارا کریڈٹ اساں انہاں کوں ݙینے ہیں۔ او سارے دوست نے بہت اچھا اقدام کیتے ساݙے واسطے، باقی وی دوستاں واسطے کافی اچھا اقدام کیتا ہئی۔ تے ماشاءاللہ اللہ تعالیٰ شادی کوں رنگ لاوے، اساں دعا کریسوں۔ بھئی دوستو، شادی دے نال، شادی دی ڳالھ تاں چلو تھی ڳئی ہے، اوندے بعد ہک ٻئی خوشخبری اے ہے کہ ساݙے کول ہک تھیندا پئے ہک عظیم الشان جلسہ، اور ٻہوں وݙے وݙے علماء آسن۔ 27 تاریخ کوں ساݙے کول ہے جلسہ پل مرحاس تے اُتے، باقاعدہ میں جلداں تہاکوں اشتہار وی ݙکھیناں اور علماء وی سارے ݙکھیساں۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں کل تہاکوں ݙسایا ہے کہ ساݙے کول 27 کوں، 27 مارچ ہے نا بھائی جان؟ 27 فروری، 27 فروری بروز منگل 2024 ساݙے کول ہوندے ہک عظیم الشان محفل دا انعقاد کیتا ویندے۔ تے محفل دا انعقاد اتھاں پل مرحاس تے ہر سال ہوندے، اور ہر سال اساں، ہر سال بڑھ چڑھ کے اساں علماء کرام کوں سݙویندے ہیں، اور اتھاں پل مرحاس تے ہک صدر کمیٹی جیڑھا ہے، سارے رل مل کے ہر سال ٻہوں سارے علماء نے۔ پچھلے سال وی اساں، بھیا تک پتہ ہے، پچھلے سال اساں ہک ٻہوں وݙی ہستی کوں سݙیا ہئی۔ جی ہاں، بالکل۔ اوں ہستی دا نام مفتی ثمر عباس عطاری صاحب، تقریباً کافی سارے دوست انہاں کوں ڄاݨدے ہن۔ جیڑھا ایں دفعہ سݙوائے سے مفتی عبدالحمید چشتی صاحب خانیوال والے، جیڑھے کہ انہاں توں وی اُتے عالم ہے، عالم دا مرتبہ بڑھ چڑھ تے ہوندے، کیونکہ عالم ہن، سارے واسطے قابل احترام ہن۔ باقی سارے دوست، تساں 27 فروری بروز منگل والے ݙینہہ تساں تشریف گھن آسو پل مرحاس دے اُتے، تے ایں مستفید تھیسو، ایں محفل کوں ڈھیر سارے ثواب کمیسو۔ باقی میں تہاکوں ݙکھا ݙیواں، اے جشن عید میلاد النبی جیڑھا ہر سال منایا ویندے، اے سارے جیڑھے علماء کرام ہن، او وی سارے اتھاں کن کھڑن تھے۔ باقی تساں لازمی شرکت کریسو۔ تاں اڄ دی ویڈیو دا کریندے پئے اتھیں کن اینڈ، ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔